قل هو الله احد السلام عليڪ يا اصل التوحيد السلام عليڪ يا نور الله السلام عليڪ يا نور ازل السلام عليڪ يا خالق ڪل ڪائنات السلام عليڪ يا ارادت الله السلام عليڪ يا مشيت الله السلام عليڪ يا علي عزت حجاب الله. السلام عليڪ يا علي عزت حجاب الله السلام عليڪ يا فلق الاقتدار السلام عليڪ يا فلق الاقتدار السلام عليڪ يا ساجد والمسجود السلام عليڪ يا عابد والمعبود السلام عليڪ يا حقيقت بيت الوهيت السلام عليڪ يا حقيقت بيت الله السلام عليڪ يا صلاة المومنين السلام عليڪ يا صلاة المومنين السلام عليڪ يا علي والي طريقت شريعت السلام عليڪ يا مالڪ معرفت السلام عليڪ يا حقيق عرفان الله السلام عليڪ يا حقيق عرفان الله السلام عليڪ يا علم الله السلام عليڪ يا بحر العلوم السلام عليڪ يا بحر عرفان السلام عليڪ يا بحر مشيت السلام عليڪ يا بحر عزت السلام عليڪ يا بحر قدرت السلام عليڪ يا علي جل جلاله. اللهم قل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإن حتى تسكنه وارزق طوعا وتمتعه فيها طويلا. نادي عليا مظهر العجائب. تجده ونلق في النوائب كل هم وغم سيا جلي بعليا بعليا بعلي جنهن جي ايمان ۾ علي الله جو هٿ آ سڄو هٿ بلند ڪري نعرا حيدري حيدري ڪڏهن به هٿ فالج وارو نه ٿيندو جيڪو غدير ياد ڪري علي علي ڪري ٻئي هٿ بلند ڪري حيدري نعري ولايت نعري ولايت نعري ولايت نعري ولايت بر مقصر لعنت علي ولي الله جي هر انڪاري تي لعنت. شاد رهو آباد رهو. مجلس منهنجي زيارت مينهن ٿي وئي. توجه آهي؟ لطيف سائين ڪونه چون رڍن اڳيان رباب وڄائيندي ورهه ٿيا. جاڳ جا علي جي محبت ۾. باقي عشق جا چار جملا بادشاهه جي بارگاهه ۾ پڙهي ڪري ڏسان ته ڪيترو پڙهڻو آ. جاڳ جا علي جي محبت ۾ مان جملو پڙهڻ ٿو چاهيان. ڪنڊياري جو شهر نه پوري سنڌ جا ولائي عزادار جن کي اشاري جي به خبر آ ته هي اشارو علي ڏي آ يا علي جي منڪر ڏي. جاڳ جي ته مان جملو پڙهندو مون ڏي نهارجا. جاڳ جا علي جي محبت ۾. مقصر کان پڇڻ جي ضرورت ڪهڙي آ؟ جاتي فيض ڇڏي آ اتان منهنجي دل ٿي چئي اڳتي پڙهان مون ڏي نهارجا. بي جو نقطو آ جي نقطو هٽا ته بسم الله پوري ڪانهي ڪا. صراط مستقيم علي آ جيڪڏهن هي رستو ڇڏيندي ته ڪڏهن هيڏي هليو ويندي ته ڪڏهن جاڳندي ته مان جملو پڙهندو ايندم ڪڏهن هيڏي هليو ويندي ته ڪڏهن هيڏي هليو ويندي سار صراط مستقيم به علي آهي تڏهن ته نمازي نماز ۾ بار بار چوندو آ اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا الله تون اسان کي ان رستي تي هلاء جنهن رستي تي علي آ اوڏهن نه موڪلجان جن تي تنهنجي لعنت وسندي آهي. ٿڪجي پيا آهيو جيڪو هٿ ته کولي ويو يار حيدري ياد رکو مجلس نماز آ بولو بلڪه نماز کان مٿي آ هن نماز ۾ خالي ماڻهو آهن هن ۾ ته ماڻهن جا خالق آهن هٿ کڻندا ته پڙهندا مون ڏي نهارجا جاڳ جا علي جي محبت ۾ سائين خادم شاهه هن نماز ۾ ته مون ڏي نهارجا هن نماز ۾ ڪاٿي ڪونهي لکيل ته مالڪ پاڻ ايندا آهن ڇو جو جيستائين هو نه سڏي ته هوڏي به پاڻهي ڪونه ويندا آهن پر هيء واحد عبادت آ تڏو تون وڇائيندو آن ڪو مون ڏي نهارجا عرش هلائڻ وارو به اتي ايندو آ ڪائنات هلائڻ وارو به اتي ايندو آ ڪوثر جو ساقي ويٺو آ ته هٿ ته کڻندو آ ڪوثر جو ساقي به اتي ايندو آ هوائن کي رزق ڏيڻ وارو به اتي ايندو آ آدم جو وجود ٺاهڻ وارو به اتي ايندو آ. رامس ڏسان ته پر کليل ڪندا آهن. جي علي آدم کي هٿ نه هڻي ها ته آدم ڏي سجدو نه ٿئي ها. جي علي ڪعبي ۾ نه اچي ها ته خدا ڏي به سجدو ٿئي ئي ڪونه ها. اڇا شعر ٻڌائين. ها منهنجو دليل جيڪي رت پيش ڪري يا هٿن وارو آدم ڏيکار، هٿن وارو الله ڏيکار يا مڃ جاڳ جالي جي محبت ۾. اڙي توکي پنهنجي پيء جو ئي پتو ڪونهي ته غازي جي بابي جو پتو ڪاڏئون پوندو؟ هوڏي نهار جا جاڳ جالي جي محبت ۾. تو ته اهو ٺاهيو آ ته آدم کي ڌيئون ڄمنديون هون، آدم کي پٽ ڄمندا ها، صبح واري ڌيء شام جو پرڻائيندو هو، شام واري ڌيء ڀيٺو هليو ويو آ، صبح جو پرڻائيندو هو، مان جڏهن مولا کان پڇيو آ، مولا فرمائي ٻوڏ نهار جا، مولا فرمائي هڪڙو دين حسين آ، ٻيو دين يزيد ڏي آ، يزيد واري دين ۾ ماء ڀيڻ جائز آ، حسين واري دين ۾ جائز ڪانهي ڪا، امام ٿو فرمائي آدم جي پٽن لا ٻه حورون لٿيون هون، هڪ منصور آ، ٻي مغفور آ، مولا خبر ڪيئن پئي آدم جو پٽ ڪهڙو آ، شيطان جو پٽ ڪهڙو آ، علي جو لال ٿو چئي ڏاڏي علي جي ولايت پڙهه، چهرا ٻڌائيندئي شيطان ڪير آ، انسان ڪير آهي. هٿ بلند. جي شاهنواز. حيدري. توجه آهي؟ چلو يار تهان موج مان ته چيو منهنجو پاڙو آ شهر آ منهنجو مان هت ڪري ذاڪري ڏيکاريان تهان موج مان آهيو ته مان به موج مان آهيان ياد رکجان. لا اله پڙهيو اٿئي ته محمد رسول الله به پڙهه. هائي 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 جاڳ جا سيد. جملو جيڪو اچيو آهي ختم مان ٻه شعر ٿو پڙهڻ چاهيان. جيڪو لا اله ڪنڊيارو ڌرتي مڙي لحاظ شهر منهنجو سنڌ جا سهڻا عزادار جنت جن جي جاڳ جالي جي محبت ۾ جنت جن جي عشق ۽ انتظار جنت ملي جو انتظار ڪونه ڪندي آهي مولا جي ماتمي جو انتظار ڪندي آهي. جنت جنهن جي انتظار ۾ ان لاء جملو پيو پڙهان، جيڪو لا اله پڙهي، محمد رسول الله نه پڙهي، ان کان لا اله کسجي ويندو آ، جيڪو محمد رسول الله پڙهي، علي ولي الله نه پڙهي، ان کان محمد رسول الله کسجي ويندو آ، جيڪو علي ولي الله پڙهي، بتول جي قاتل تي لعنت نه ڪري، ان کان علي ولي الله به کسجي ويندو آ. حيدري ٻئي هٿ بلند ڪري حيدر سائڻ راضي بي بي جي وڪالت حيدري جيڪو لا اله پڙهي ان کان لا اله کسجي ويندو آ. ٿڪ ته ناهيو؟ مان گهڻي اسپيڊ ڪئي ته ايڪو ئي بند ٿي ويندا. جاڳ جالي جي محبت ۾. ڇو؟ مون کي هي فقر منهنجي مرشد قلندر ڏنو آ. ماڻهو سوچيندا آهن ڏهراج هي جڏهن جو پڙهبو آ ڀلبو ناهي. مان چيو مان ڪو اوڏهين آهيان جيڪو ڀليو هو. هٿ کڻندي ته پڙهندو مڙي ۾ حاجا جاڳ جالي جي محبت ۾. يعني ولايت علي جو دفاع به تبرو ٿئي. تولو ته هر ڪو رکندو آ. جيڪو تبرو نه ڪري ان کي ڪهڙي خبر ته پنهنجو آهيان يا پرائو آهيان، پنهنجن ڏي آهيان يا پراون ڏي آهيان. ڀٽ جا گهوٽ لطيف ڏي طاقت ته مان جملو پڙهان. لطيف چئي ٿو ڦريا پسي ڦيڙ، کرين کير نه چکيو، دنيا ڪارڻ دين، وڃائي ولهيا ٿا. لطيف چئي ٿو ملا ملا مه چئو، خالق خلقيا خر يعني گڏهه. نماز ماڻهن جي پويان پڙهبي آ، کوتن جي پويان پڙهبي ئي ناهي. ڇيڙي نه ڏهراج کي. هٿ بلند. ٻئي هٿ بلند ڪر حيدري. توجه آهي؟ جي اختلافي مسئلا ممبر تي نه کڻي چو. پڻهين ڏي کڻي چو. تو وارو پيء ايترو معتبر آ جو علي جا فيصلا ڪندو. هٿ کڻندي ته پڙهندو مون ڏي حاجا جاڳ جالي جي محبت ۾، جاڳ جالي جي محبت ۾. ان مون ڏي حاجا مان ته رامس اعلان ڪيو آ، سڏائي به عليء وارو جي علي جي دشمني برداشت ڪري، علي جو بغض سهي، علي جا شڪوا برداشت ڪري، ان کان ته پوء يهوديء جو اهو ڪتو ڀلو. جاڳ جالي جي محبت ۾، جيڪو نبي جي هوندي علي جي منڪرن کي کائي پيو، يا مان اڪيلو يا سڄو پنڊال ڏهراجو تو سان گڏبو، يا علي مدد ٻڌي ملعون مري ويندو آ. علي امير کي سڏڻ سان ٻيڙو تري ويندو آ. ولايت علي ۾ جيڪو شڪ ڪري ڪوٽ ڪيڏو به ٺاهي پر ان جو ٻج کري ويندو آ. حيدر. ٻئي هٿ بلند ڪري حيدري. چل يار ڪيترو اٿي بيهندو مون ڏي نهار جاڳ جا علي جي محبت ۾ جيڪو دل سان علي پڪاري ٿو جيڪو دل سان علي پڪاري ٿو 10 منٽ هڪ پاسي ڏس عقيدت ڪاٿي آ جيڪو دل سان علي پڪاري ٿو جيڪو دل سان علي پڪاري ٿو تنهن جو مقدر غازي سنواري ٿو جيڪو بتول جا چور لڪائي ان جو ٻج ته قلندر ئي کاري ٿو. مان ته تنهنجو به نوڪر آهيان ملنگا. مون ڏي نهار جا گهڻن کي اهو تنهنجو اٿڻ به چڙهيو هوندو. ڏٺئي هي به ڪا مجلس آ، اٿي اٿي نعرا ٿا هڻن، پوين کي ٻڌڻ ئي ڪونه ٿا ڏين، هي به ڪا مجلس آ، ڇو نه اٿئون، اسان ڪو سقيفي ڏي آهيون. اسان غدير وارو مرشد مڃيو آ، اسان جو نبي به بيٺل هو، اسان جو علي به بيٺل هو، علي جو اتي نبي هٿ پڪڙي ڏيکاري، هٿ کڻندي ته مان پڙهندو ايندم، وان ڪنت مولا فهذا علي مولا، يا مان اڪيلو يا سڄو پنڊال توسان گڏ به مون ڏي نهاجا. تڏهن چئين مولا کان ڪنهن پڇيو، مولا! ڪائنات جو رزق ڪنهن جي لاء آ؟ علي جو لال مسڪرائي ٿو فرمائي، اسان جي ولائي مؤمنن جي لاء آ. سائل چئي ٿو، مولا! پوء مؤمنن کان گهڻو ته منڪر کائيندا آهن. امام چئي ٿو، ائين ئي کائيندا آهن جيئن سوئر ڪمند کائيندو آ. بولو، ٿڪجي پيؤ نه؟ جناب طبيعت صحيح آ؟ هٿ کڻو نه چپ ڇو ٿي ويا آهيو؟ ٻئي هٿ بلند ڪري حيدر! جي صحيح آ. سلامي ته حيدري! ان ننڍو وڏو ڪڃر قلندر جو منڪر مار ٻئي هٿ بلند ڪري علي لالي قلم! آڊٽ ٿيندئي. هتي واري نيب ياد اٿئي؟ مان رامز سوچيندو هوم، مولا هي مينهن تون اسان ميڪائيل کان ڇو؟ ٿڪجي پيو يار. مولا موت ڄڻ تون اچ، هي عزرائيل ڇو؟ مولا چيو اهي آڊٽ ڪندا آهن. جاڳجالي جي محبت ۾ مينهن جي ڪري مون ڏي حاجا يا علي بادشاهن جا بادشاهه ڏي مون کي طاقت. علي بادشاهه ٿو چئي مينهن جو هر قطرو آسمان تون هيٺ ايندي زمين کي پڄڻ کان پهريون 16,000 ڀيرا منهنجي منڪر تي لعنت. جاڳندي ته مان جملو پڙهندو ايندو مون ڏي حاجا 16,000 ڀيرا ان تي لعنت ڪندو ايندو آ. ڇا جي ڪري؟ قطرو قطرو چوندو آ، کائين به عليء جو ٿو، ڀونڪين به عليء تي پيا. علي حق. جي عاشق سائين مون کي اها پڙهائي ايندي آ. حيدري! تنهنجي ٻچن کي ياد آ. جاڳجان نسل فصل بچا. جملو اچي ويو پڙهان. ٿورا نسل بچائڻا آهن. بولو. هي ساقي ڪڻڪ جي مند، مٿون ووڻن جي مند، هي ڪنڊياري جا ڦوهاري سان دڪان ڀريا پيا آهن. هر ڪو ڦوهارو ٿو ڪري. بابا هي آمريڪا ۾ ڪيڙو وڌي ويو آهي. جملو پڙهان پيو، بيٺڪ ۾ تان کولي ٻڌائيندو. مولا امير المومنين شهنشاهه ڪائنات جي دور جي ڳالهه آهي. مولا فرمايو، عمار! جي مولا! بازار مان تربوز ته وٺي آ. جاڳندي ته جملو پڙهندم تنهنجو هٿ هيٺ لڳو پيو. مون ڏي حاج علي کي سلام ڪندو ڪر. مون ڏي حاج سائين خادم شهزاد ڏسان ته ڪير پهتو آ. وٺي آيو، کوليائين، ڦڪو. مولا چيو، ڦٽي ڪريس. ٻيو وٺي آ، وٺي آيو، کوليائين، ڦاٽل، ڦڪو. مولا چيو، ڦٽي ڪريس. ٽيون وٺي آيو، مون ڏي حاج مٺو، مصري. علي مسڪرائي فرمايو، عمار! ههڙو کائيندو ڪر. مولا هو نه کاوان. مولا فرمايو، جنهن جنهن ميوي علي جي ولايت جو اقرار ڪيو آ، اهو مٺو ٿي ويو آ. ڏسان ته ويهي ڪير ٿو. علي چئي ٿو، جنهن جنهن ڇڏيو آ، ان کي ڪيڙو لڳي آ. علي حق. جيڪو پهتو آ ان کي سلام آ. جنهن به علي کي ڇڏيو آ. جاڳجان. مان چيو مجلس آ، بيٺڪ ۾ ته کولي ٻڌائيندومانء. چل تون موج ۾ آن ته مان ڪاپي ڇا جي لاء ڀري آيو آهيان. مون ڏي حاجا جاڳجان علي جي محبت ۾، ذڪر علي سان رزق جي برسات ٿيندي. هٿ کڻندي ته پڙهندم. ذڪر علي سان رزق جي برسات ٿيندي آ، يا علي مدد ٻڌي منڪر کي سڪرات ٿيندي آ. تون ڪيڏي به ڪوشش ڪر، ڪعبي جو در کلي ته الله سان نه علي سان ملاقات ٿيندي آ. ڀئي هٿ بلند ڪري علي لال قلندر. توهان جيئو، توهان جا نسل جيئن، توهان جو عشق سلامت رهي. قرآن علي جي ذڪر سان شروع ٿيو. قرآن جو اچڻ علي جي ڪري ٿيو. اختلافي مسئلا ممبرن تي نه کڻو. ذاڪر توکي ياد اچن ٿا؟ ڪڏهن ملن لاء ڇاڻي هنئي اٿئي؟ بابا هي جنهن به توضيح کي کولي، بابا نماز اهو پڙهائي جيڪو عالم هجي. چپ ٿي ويو يار. هاء هاء مولا مون کي طاقت ڏي. ٻئي پي وري هيٺون لکيو پيا اهو پڙهائي جيڪو نيڪ هجي. اڙي جيڪو علي کي ڇڏي اهو نيڪ ٿيندو؟ هٿ کڻندي ته پڙهندو نور نهاجا جاڳ جا علي جي محبت ۾. نماز اهو پڙهائي جيڪو عالم هجي. غلام فقير 16 سالن جي محبت مودت دوستي هڪ پاسي ڏسان ته قيمت ڪير ٿو ڏي. نور نهاجا عالم هجي. مان نبي کان پڇا ڪئي يا رسول الله جاهل ڪير آ عالم ڪير آ؟ نبي مسڪرائي ٿو چئي جيڪو علي مڃي عالم آ جيڪو علي ڇڏي جاهل آ. حيدري! مون ڏي نه اچ هٿ هٿ مٿي رکجان مون ڏي نه اچ تڏهن ته لطيف پيو ٿو چئي پڙهيو پڙهيو پڙهن توڙي پڙهن چين بنا حب حيدر جي ڪجهه ملندن ڪين جن جو علي تي يقين سي اڻ پڙهيائي عالم آ. ونگار وارو نعرو نه عشق وارو ٻڌاء. حيدري! حيدري اڃا توڏو نعرو نه آيو آ. اچو منهنجا سائين. معراج ڪندو هڪ ڏهراج ويندو ئي نه ٻيو پهچي ويو آ. ٻئي هٿ بلند ڪري علي لال قلندر. توجه آهي؟ نماز اهو پڙهائي جيڪو عالم هجي، نماز اهو پڙهائي جيڪو عادل هجي. جاڳندي ته مان جملو پڙهندو مون ڏي نه حاجا. نماز اهو پڙهائي جيڪو جاهل مون ڏي نه حاجا. نيٺ چوٿين سٽ ۾ هڪ جملو لکيل آ، مان ڏسان ته ڪنڊيارو مون سان گڏيل آ يا ڪو اڃا مجلس کان ٻاهر بيٺو آ. نماز پڙهائڻ لاء رامس هي به شرط آ. نماز اهو پڙهائي جيڪو حلالي هجي. ڇا مان نادرا جي آفيس تي وڃان ته پنهنجي پيء جو پٽ ڪهڙو آ، پاڙي واري جو پٽ ڪهڙو آ؟ نبي چئي ٿو، علي جي ولايت پڙهه، جيڪو پچائي حلالي آ، جيڪو ڀونڪي اهو حرامي آ. اڇا. غلام ڇيڙ نه اڪيلا رهجي وينداسي. ولا جو منڪر دربدر ٿيندو آ. ولا جا منڪر دربدر ٿا ٿين. ڪجهه منڪر ٿا ٿين ته ڪجهه مقصر ٿا ٿين. علي جي دشمن جو حشر ته ڏس قبر کان پهريون يا ڪتا ٿا ٿين يا سوئر ٿا ٿين. حيدري! جي سائين. اڇا نعرو ٻڌاء لال جو ته ٻڌاء. لال سائين ته مالڪ آ هي لال ئي ته ٻڌايو هو. جملو منهنجو ياد آ نه ڦوهارو وٺبو آ فصل بچي ڦوهارو هڻندو ايندين ڪيڙا مرندا ويندا. تبرو ڪندو ايندين مقصر. چپ ٿي ويو يار، مون ڏي نهار نه، جاڳ نه علي جي محبت ۾. پر جيڪڏهن چوندين ته فلاڻو به بچي وڃي، فلاڻو به بچي وڃي، فلاڻو به بچي وڃي، قبر ۾ علي ايندو ٿئي، ڪرسي تي علي ايندو ٿئي، صراط علي جي ٿئي، ميدان قيامت ۾ ڪوثر جو جام ويٺو آهيان ته هلندو آ مون ڏي نهار جا، ڪوثر جو جام پيئڻ وارو علي ٿئي، نه ته مشهور معروف ترانو آ مان ڪيئن لڪايان مون ڏي نهار جا، جاڳ جا علي جي محبت ۾. هوائون هلنديون ٿئي علي ولي الله جي ڪري، باهه وسندي ٿئي علي ولي الله جي ڪري، جنت ٺهيل آ ولاء علي جي ڪري، هوا هلندي آ ولاء علي جي ڪري، زمين مان ڪڻڪ پيدا ٿيندي آ ولايت علي جي ڪري، گلن ۾ خوشبو آ هٿ کڻندي ته پڙهندم ولاء علي جي ڪري، مڪسر ۾ ڌپ آ ته انڪار ولايت جي. آسمان بيٺو ٿئي ته ولايت علي جي ڪري، وزن ميزان ڪندو ٿئي ته ولايت علي جي ڪري، جھڙ هلندو ٿئي ته ولايت علي جي ڪري، مينهن وسندو ٿئي ته ولايت علي جي ڪري، آدم کي سجدو ولايت علي جي ڪري، يوسف جو حسن ولايت علي جي ڪري، موسيٰ جو جلوو ولايت علي جي ڪري، يونس مڇيء جي پيٽ مان ٻاهر آيو آ ته ولايت علي جي ڪري. ملو نه، نبي جي نبوت بچي آ ته به ولايت علي جي ڪري. حيدري مون نهاد ختم. اهو ڏس ايتي لال سائين جو ڪمال. هن اهو ڪونه سوچيو ته متان ڪو نانو ناراض ٿئي. بولو متان ڪو ڏاڏو ناراض ٿئي. هن کي خبر آ جيڪو ان ڳالهه تي ناراض ٿئي اهو منهنجو آهي ئي ڪونه. هٿ کڻ يار مون ڏي نهار جا مون ڏي نهار تون فرمائش ڪري تون ٻئي پاسي پيو ٿو ڏسين ته مان قلندر ڪنهن کي ٻڌايان جاڳ جالي جي محبتن ڇٽ کولي يا ته ڇهي شعر يا اتي ئي ڇڏي ويندم ملنگن کي بڻائي ٿو باڪمال قلندر ملنگن کي بڻائي ٿو باڪمال قلندر خيرات عطا ڪندو آ بي مثال قلندر عرشن تي به گونجي ٿو نغارو لال جو پورا ٿو ڪري دلين جا سوال قلندر. قلندر نه نه جنهن جي دل ۾ قلندر آ ڀئي هٿ بلند ڪري حيدر. نعرہ ولايت نعرہ ولايت. مون ڏي نهار جا مجمع جهومي ڌمال هڻي ته مان ڇو لڪايان مون ڏي نهار جاڳ جالي جي محبت ۾ نروار هن دنيا ۾ حبدار لال جا مستن لا معراج ٿئي اسرار لال جا گهر گهر تي سجايل هن عباس جا علم اهي سنڌ تي ڪرم ٿئي سرڪار لال جا. حيدري او يار ٻانهن نه ٻڌ علي علي ڪر. حيدري گهر گهر تي سجايل آهن. ڪراچي کان اسلام آباد تائين پورو پاڪستان مان به ڏٺو آهي. هتي ايڏا علم ڇو؟ جناب سيده جي لال جي ڪري. ختم. قلندر توکي سمجهايو آ. من بغير علي من بغير علي ندانست مالي کان سوا ڪنهن کي ڄاڻيان ئي ڪونه ٿو. مون ڏي نهاجان 27 منٽ منهنجا هڪ پاسي رکجان. مان سائين ميران شاهه ڏسان ته مون سان گڏ هلي ڪير ٿو پوئتي ڪير ويٺو آ. مون ڏي نهاجان جاڳ جان علي جي محبت ۾ قلندر توکي ڇا ٻڌايو هو. جام مهر علي زي زر دستم جام مهر علي مون جام پيتو آ. بعد از جام خوردم مستم جام پيئڻ کان ڪو مست ٿي. بسم الله الرحمن. هي قلندر ئي رازق آ تون علي تي ڀونڪندو آهين. قلندر بادشاهه ٿو فرمائي مون ڏي نهاجا من بغير علي ندانستم علي کان سوا مان ٻئي کي سڃاڻيان ئي ڪونه. اگر دمدمي همي ڪنم، ڪسرين باشد چون چريا، منڍيون ڀڃان، مون کان ڪو پڇڻ وارو ئي ناهي، ڪوهي ڪنم گردم زنم، ڪسرين باشد چون چريا، پهاڙ کي واري ڪيان، مون کان ڪو پڇڻ وارو ئي ناهي، قلندر بادشاهه ٿو فرمائي، ڪند داغ لعنت، قلم بر جبي، چه قدرت ڪسيرا، ڪه گوهر چني، جنهن جي نرڙ تي لعنت لکيل آ، ڪنهن کي طاقت آ جو چئي هي ملعون ناهي. حيدري! ائين نه ڌمال، بوتلو به ڌمال، هاڻي ٻئي هٿ بلند ڪري علي لال قلم. حيدر جي منڪرن کي جلائي ٿو قلندر. حيدر جي منڪرن کي. ٽائيم منهنجو ٿي ويو آ. جاڳيو ته اڳيون ٻه سٽون ٿي سگهي ٻي به پڙهان. هوڏي حاجا جاڳ علي جي محبت ۾. يا ته سيالڪوٽ هجان ته اتي وڃي چار سٽون پڙهان ها. يا ته تنهنجي اڳيون پڙهان پيو ڏسان ته خريدار ڪير آ. مون ڏي حاجا جاڳ علي جي محبت ۾. حيدر جي منڪرن کي جلائي ٿو قلندر. حيدر جي منڪرن کي جلائي ٿو قلندر. معراج ملهنگن کي ڪرائي ٿو قلندر. شڪ نه ڪجان غدير واري امير ۾، نه ته قبر ۾ به ڪتو بڻائي ٿو قلندر. ٻئي هٿ بلند ڪري علي لال قلم. تون قلندر جا اختيار ته ڳولهه. بولو پاڪستان کي ايٽم بم تي ناز آهي. هاء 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 مون حاجا جي پاڪستان جي دفاع لاء ايٽم بم آ اسان ملنگن وٽ به دفاع قلندر آ. هٿ ته کڻ يار جاڳ ته علي جي محبت ۾ مون حاجا جاڳ جا علي جي محبت ۾ پوء يا مودي هجي ته به مارينداسين مقصر هجي ته به مارينداسين قلندر بادشاهه ڏي طاقت تنهنجو فقير گونجي تنهنجا منڪر جلن مون حاجا جاڳ جا علي جي محبت ۾ ولاء علي جا اسرار ٻڌائي ٿو قلندر يا مان اڪيلو يا سڄو پنڊال جاڳندو مون ڏي حاجا جاڳ جا علي جي محبت ۾ تڏهن ته اعلان ڪندو ٿو ته دلين جو قرار وا شهباز جو روضو جنت جو ديدار وا شهباز جو روضو سيوهڻ ۾ هلي ڪڏهن ڏس ته سهي حسيني خوشبوء وارو دربار آ شهباز جو روضو. علي کي مڃ، مڃيندي وڏا فائدا اٿئي. ڪعبي ڏي جو تون نماز ڪندو آن، هي آ نه نماز، الله اڪبر منهن ڪعبي ڏي، ڪعبي ۾ ڪير آ؟ هائي هائي بولو، مونکي اهو فلسفو ملي جو سمجهه ۾ نٿو اچي. اٿي بيهه ته اشهد ان علي آهي. هائي هائي بولو يار، آخري سٽ ٿو پڙهان. اٿي بيهه ته رامس علي ولي آهي. هي اٿي اذان، هي اذان ويٺي ڏبي آ. بولو چپ ٿي ويو. ٻين جي ته خبر ناهي. مون ڏنهار پوئين سال مان سڄو جملو پڙهيو هو. ان کان اڳئين سال واري مجلس به ياد آ. مون ڏنهار جا مان چيو هڪڙو مقصر آ ٻيو ابن ملجم آ. ابن ملجم جسم تي وار ڪيو آ. مقصر اسم جاڳندي ته جملو پڙهندو ايندم. اسم تي وار ڪندو آ. پوئين سال مان جملو پڙهيو هو ته اذان هوڏي به آ هيڏي به آ، نماز هوڏي به آ هيڏي به آ، مسجد هوڏي به آ هيڏي به آ، فرق ڇا جو آ؟ تنهنجا هٿ کليل آهن علي ولي الله جي ڪري. تون هٿ کڻندو واه علي ولي الله جي ڪري، تون ڪعبي ڏي منهن ڪري خاڪ شفا تي سر رکندو واه علي ولي الله جي ڪري، خاڪ شفا ڇاهي؟ حسين جي جاگير ٻڏي نٿو مري، پٽ جي مٽي اچي باقي علي پاڻ نه اچي. حيدري! مڃ ولايت سوچ نه. علي ماڻهن جو مسئلو ئي ناهي. علي ته ماڻهو ٺاهڻ وارو آهي. بولو. هاضمو ناهي نه ته مان غريب ته ڇا مجبوري آ منهنجي. لطيف سرڪار ٿو فرمائي نڪا ڪن فيڪون. نڪا هو گن هو. سڄڻ ان ساعت ۾ بيٺي ڏٺوسون. دنيا جا مولوي ويٺي آهن، ان کان مٿي فضائل ته ٻڌائي ڏيکارئي، جتي لطيف پهتو آ. مون ڏي نهاجا، تنهنجا سڀئي مولوي اتئون شروع ٿيندا جڏهن آدم کان بعد جو مسئلو آ. لطيف چئي ٿو، نڪا ڪن فيڪون، اڃا ڪن به نه هي، نڪا هونگ نه هو، هونگ ڪندو آ جانور، هو ڪندو آ انسان. لطيف چئي ٿو، حيوان به نه ها، انسان به نه ها، سڄڻ ان ساعت ۾ بيٺي ڏٺاسون، ان پل ۾ به 14 هيا، ٻيو ڪو هيو ئي ڪونه. سڄڻ ان ساعت ۾. بيٺي ڏٺوسون. بولو. مون تن تڏاهون، ملي ملاقات ڪئي. سڏائين به شيعو ٿو چئين ٿو يا علي مدد ڪاٿي آ ٻڏي نٿو مرين. سڏائين به شيعو ٿو چئين ٿو علي الله پڙهڻ سان تشهد نماز باطل ٿيندي آ. سڏائين به شيعو ٿو چئين ٿو ته علي حاضر ناظر ڪين آ پڻهين شيطان حاضر ناظر آهي. هاء هاء نه ته ڇو پڙهندا اعوذ بالله من الشيطان الرجيم متان مانيء ۾ شريڪ ٿئي. اعوذ بالله نه پڙهندين ته مانيء ۾ ايندئي علي ولي الله ڇڏيندين ته گهر واريء ۾ شريڪ ٿيندئي. ٻئي هٿ بلند ڪري حيدري. دم کپي ان جملي پڙهڻ لاء به. رسول جي حديث آ، جنهن به علي ۾ شڪ ڪيو آ، شيطان انهن جي مال ۾ به شريڪ آ، انهن جي اولاد ۾ به شريڪ آ. آخري سٽ جملو تمام جاڳ علي جي محبت ۾ مون ڏي نهارجان، رب ڄاڻي ڪنهن عمر تي معراج ڪيو آ، غلام باقر ڪنهن معراج نه ڪيو آ، ڪنهن جا هٿ ٻڌل هوندا، ڪنهن جا هٿ کليل هوندا، مان ته 10 سال اڳ اعلان ڪيو، اڄ به اهو ئي اعلان ٿو ڪيان، اهو ماء پٽ ڄڻيو ئي ناهي جيڪو علي سان پيار. جاڳندي ته جملو پڙهندم، علي سان پيار رکي هت اچي خاموش رهي، علي چئبو ان ذات کي جيڪو يد الله ٿي آدم بڻائي، علي چئبو ان ذات کي جيڪو ڌرتي تي آسمان بيهاري، علي چئبو ان ذات کي جيڪو جبلن کي ميخون، جاڳو نه علي جي محبت ۾، جبلن کي ميخون بڻائي زمين تي بيهاري، علي چئبو ان ذات کي آ جيڪو قدمن جي نهن مان درياهن کي پاڻي عطا ڪري، علي چئبو ان ذات کي آ جيڪو حوا آدم سان ملائي، علي چئبو ان ذات کي آ جيڪو ابراهيم لا باهه ٿڌي ڪري، علي چئبو ان ذات کي آ جيڪو يونس نبيء کي مڇيء جي پيٽ مان ٻاهر ڪڍي، علي چئبو ان ذات کي آ جنهن جي ولايت پڙهه ته خبر پئي ونگار وارو ڪهڙو آ، پيء جو پٽ ڪهڙو آ. علي کي مڃ. بازار ۾ مولوين جون ڌيئون نه ويون ٿيون. يا حسين بازار ۾ ويون ٿئي علي جو ڌيئون. يا حسين ڇڏي ڏيان منهنجو ٽائيم کان 2 منٽ مٿي ٿي ويو. مون ڏي ڏسندي ته مان جملو پڙهندم. دنيا جي هر شيء وسارجان، ٻه شيون نه وسارجان، هڪ مديني جي دربار، ٻيو شام جي دربار. بسم الله، نه مان ڀليو آهيان، مان ڏسان پيو سلام انهن مهتمين کي آ، جملا مان وڌيڪ سيد اڃا پڙهيا ئي نه آهن، هاء نڪري وئي آ. مالڪ وڏا ڪريم آهن. مان چهلم ڪربلا ۾ ڪيو، وري شعبان مان شام تيار آهيان. يا حسين. ۽ مان ڪوشش ڪندس هر عزادار لاء ولائي لاء اتي دعا گهرندس. هڪ جملو پڙهان ٿو. طئي مان اهو ڪيو ته شام وجهي پڙهندس. پر اچي جو ويو آهيان، سڀاڻ جو اهو پڙهندو جيڪو هوندو. حڪيم صاحب مولا درجات بلند ڪريس، چي آخري ويلو هو علي ڌيء کي سڏيو هو. مان مصائب ته پڙهي ڇڏيو آهي. جيڪا ڪڏهن نه سڏيائين اها ڌيء اڳيئون آئي هيس. يا حسين يا حسين حوصلو ڪر ممتاز. هڪ جو هڪ جملو منهنجي عاليه چيو هو، بابا، بابا اڄ تو سڏيو آ، علي جي ڌيء آئي آ. بابا تون مشڪل ڪشا آن، ڪڏهن مون تي مشڪل اچي پوء تون به ايندين؟ وه واه، وه واه، وه واه، وه واه، وه واه، حوصلو، يا حسين، يا حسين. يا حسين يا حسين. ڪلاڪن جو مضمون ختم ڪري هڪ جملو پڙهان. روئڻ وارو حوصلو ڪر. علي سوچيندو رهيو ڪڏهن سڏيندي ته مان پنهنجو ٿورو لاهيان. شام غريبا پاڻ آيو سڏيو نه هئي. نه مان ڀليو آهيان. سوچان ٿو اڳيون جملو پڙهان ڪيئن. 35 شهرن تائين بي نياز جي ڀيڻ بي نياز رهي. روئڻ وارو جڏهن ڇٽيهون شهر آيو نه هاڻي مون ڏي نهارجان. باب الساعت جو چوڪ آيو. جتي سجاد به موت جي دعا گهري. هن کان وڏو مسائل ڪو ٻيو هوندو آ. ايئن منهنجي سائڻ اڳتي وڌي سجاد جو منڍ پڪڙي چي، عابد مرد ٿي ڪري موت جي دعا پيو ٿو گهرين. هاء عزادار جي سهڻي لڳندي آ. حوصلو حوصلو سومرا صاحب. عزادار ڪهڙو آ جيڪو هاء ڪري روئي نه سگهي. مان بازار شام پڙهان توکي روئڻ نه ٿو اچي. جڏهن علي جي ڌيء عابد جو ٻانهون پڪڙي چي، مرد ٿي ڪري موت جي دعا ٿو گهرين. الله ڄاڻي مان ڪيئن پڙهان تون برداشت ڪيئن ڪندي. سجاد آسمان ڏي ڏسي ڪري چئي ٿو، امان تو جهڙي حجاب الله گڏ آ. تنهنجي سر تي ردا ناهي بيغيرت شراب يا حسين بيغيرت شراب پيا ٿا پين 5 لکن جو بدمعاش جو مجمعو آ امان منهنجو جگر ڦاٽي پيو آ امان منهنجي اکين مان خون جاري ٿيو ٻڌندي جملو روئي ڪري چئي ٿي عابد نه گهٻرا بابي علي واعدو ڪيو هو علي جي ڌي جڏهن مشڪل وڌي وڃئي پوء مون کي سڏجان تون رو نه رو ماتم جو جملو پيو پڙهان اوڏي مهل ڇا ڪيئي ڪڏهن سڄي ڏٺئي ڪڏهن کٻي ڏٺئي روئي ڪري چئي ٿي، ناب علي ان، او منهنجا امير بابا، هلي آ منهنجي سجاد جو جگر، يا حسين، يا حسين ڪر ماتم، بابا منهنجي سجاد جو جگر ٽڪڙا ٿي ويو آ، اڳيون آواز پئي اچي، هلي آ منهنجي ڌيء، خطبا تنهنجا هوندا، لهجو علي، يا حسين. يا حسين يا حسين يا حسين يا حسين ڪر ماتم تنهنجي مذهب ۾ آ مان ڇڏي ڏنو سڄو مصائب ٻڌندي ته ڏک ڪيڏا ڏٺا علي جي ڌي رب ڄاڻي قيامت تائين بتول سائڻ روئندي عاليه جي پردي کي قيامت جو ميدان هوندو عاليه زهرا جي هڪ هٿ ۾ سڪينه جو هٿ هوندو هڪ ڪلهي تي جناب امير جو ڪٽيل عمامو هوندو هڪ پاسي تي شبير جو زخمي پيراهن هوندو محشر جو ميدان هوندو آواز قدرت ايندي اي نبيو سر جهڪايو اڄ نبي جي ڌي عزادار يا حسين عزادار بڻجي ٿي اچي سڀ جهڪائيندا سر نه جهڪندو منهنجي نبي جو عرش تان آواز ايندي محبوب جي تون دل ۾ نه ڀائين اڄ تون به سر جهڪاء آواز ايندو مالڪ ڪڏهن ڌيئن جا به پردا يا حسين يا حسين يا حسين يا حسين ڪر ماتم مالڪ ڪڏهن ڌيئن جا به پردا پيئن کان به پردا آواز ايندي جيئن تون بتول ڇڏي آئي هين تنهنجي امت رهڻ نه ڏنو هو، نبي جو به سر جهڪندو، هيڏانهن بتول ايندي، عرش جو پاء پڪڙي، روئي ڪري چوندي، پروردگار! ٻيا فيصلا بعد ۾ ڪجان، ٿورو نهار، او منهنجي سڪينه جي ڪنن مان خون، او اڄ به جاري آهي. آواز ايندو، مالڪ منهنجو پهريون سوال آ، هن محشر ۾ ڪاٿي ته شمر بيٺل هوندو، پڇا ته ڪريس، او مان چڪيون پي حسين پاليو، او منهنجي حسين جو ڏوهه ڪهڙو آ؟ آواز ايندو بتول، ڪو گواهه به اٿئي؟ ٻڌندي جملو، بتول چوندي منهنجو ڪو هڪ گواهه آ، منهنجو اصغر گواهه، منهنجو اڪبر گواهه، ماتام، منهنجو اڪبر گواهه، منهنجو عون گواهه، بتول ڪو عيني گواهه اٿئي؟ سائڻ چوندي سجاد جيئن شام جو مهاري هي اهي پڦي وٺي آ ان وقت به علي جي ڌي ڪهڙو دليل ڏيندي سائڻ چوندي يا الله قاتل قتل ڪيو شبير جو سر کنيائين خيمو عبور ڪيائين هي اها چادر آ جنهن سان حسين جو خون او خنجر صاف ڪيائين او ماتم ڪندي رهيم او منهنجو مظلوم شبير.